تربت ءَ لین ءِ تنگی ءُ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک برانز گپتگ ءُ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ گوں ڈی سی ءَ گند ءُ نند کتگ۔ بچارت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ کیچ ءِ شنتو پیڈر ءَ شپ ءُ روچ لین ءِ دراجی، لوڈ شیڈنگ ءُ وولٹیج ءِ کمی ءِ حوالہ ءَ شنتو، کوشکلات، بہمن ءُ گوگدان ءِ دمگ ءِ مہلوکانی یک گروپے ءَ ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءِ گوما گند ءُ نند کت۔ اے ساعت ءَ اے سی واپڈا ریاض پٹھان ءُ ایم پی اے لالا رشید دشتی ساڑی اتاں۔ اے ساعت ءَ شنتو پیڈر ءِ مہلوک ءَ گوشت کہ مئے دمگ ءَ لین نہ بوگ ءِ برابر انت۔ اگاں ساعتے ءِ واستہ لین کاینت، بلے سک ڈم انت، بزاں سست انت۔ مئے لوگانی پریج ءُ آپ ءِ موٹر چالو نہ بنت ءُ ما پہ اے رمضانی روچ ءَ پٹی آپ ءَ تلوس انت ءُ کیچ ءِ ترندی گرمی ءَ جنجالانی آماچ انت۔ گڈسرا کیسکو ءِ اے سی ریاض پٹھان ءَ گوشت کہ پیڈر ءَ چنگ ءُ غیر قانونی کنکشن ءِ سبب ءَ لوڈ باز انت۔ اے جیڑہ ءَ من 3 روچ ءِ تہا گیش ءُ گیوار کناں۔ ہرچ غیر قانونی کنکشنے است، درست دور کنگ بنت تاکہ بل دیوکیں مردماں لین دیگ بہ بیت ءُ لین ءِ وولٹیج شر بہ بنت۔ ڈی سی کیچ ءَ ہم مہلوک سدکی دات ءُ گوشت کہ شمئے جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ بیت۔ عکسکش بلال بارے اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔